ሰላም አብ መላ ዓለም ኮንኩም ንመደባት መስቲያት ቤትና ክትከታተሉ አብ መስመር ዘለኹም ክብራት ተኸታተልትና ምሳኹም ኮይነ ንላይ ለመማዓልቲ መደብ ኣዳሌ ዝቕርበልኩም ዘካርያስ ክብረ ኣቤ ከመይ ትውዕሉ ትሕዝቶ መደብና ሕጂ ይጅምር ኣሎ ክሳብ መፈፀምታ ክትከታተሉና እናዓደምና ሰናይ ምክትታል ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ድምፁ ኣጥፊኡ ኣብ ዘይፍለጥ በዓቲ ድሕሪ ምቕናይ ዜና ሞቱ ብሰፊሑ እናተወረ በሃንደበት ናብ ኣዲስ ኣበባ ከምዝገሸመቸም ኩልና ዝተኸታተልናዮ ተረኽቦ ለምቑነ እዩ ነይሩ እቲ ብዛዕባ ኮሮናን ኣንበጣን ምስ መራሒ መንግስቲ ኢትዮጵያ ክዘራረብ ዝገሸ ኢሳያስ ኣብ መሬት ኢትዮጵያ ክልተ ለይቲ ሓዲሩ ድሕሪ ምምላሱ ኣብ ኢትዮጵያ ሓደ ሓድሽ ከቢድ ፖለቲካዊ ነውፂ ተፈጢሩ ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ኣብ ወርሒ ግንቦት ናይዚ ዓመት እዚ ከካይዶ ዝሓሰበ ሃገራዊ ምርጫ ብቴክኒካዊ ምኽንያታት ናብ ወርሒ ነሓሰ ኣሰጋጊርዎ እኳ እንተነበረ ሕጂ ግን ጽቡቕ ድዩ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ለበዳዊ ሕማም ኮሮና ቫይረስ ንዓለም ስለ ዝወረራ እቲ ክካየድ ተሓሲቡ ዝነበረ ሃገራዊ ምርጫ ኢትዮጵያ ክስረዝን ንዘይተፈልጠ እዋን ክመሓላለፍን ኮይኑ ኣሎ ኢትዮጵያ ኣብዚ እዋን ብምኽንያት ቫይረስ ኮሮና ህፁፅ ናይ እዋን ሓደጋ ኣዋጅ ኣውጃ እያ ንምርጫ ዘዳሉን ዘተሓባበርን ኣካል ብወገኑ በዚ ምኽንያት ኣብ ኢትዮጵያ ምርጫ ክካየድ ኣይክእልን እዩ ክብል ኣብ ጎድኒ ብልፅግና ፓርቲ ደው ኢሉ ኣሎ ኣቶ ልደቱ ኣያሌው ዝተባህለ ፍሉጥ ኢትዮጵያዊ ፖለቲከኛን ኣብ ህዝቢ ኦሮሞ ልዑል ተቐባልነት ዘለዎ ጀዋር መሓመድን ግን በቲ ናይ መንግስቲ ኢትዮጵያ ውሳነ ፍጹም ክሰማምዑ ብዘይምኽኣሎም ተሪር መርገፂ ዘለዎ መንገዲ ጀሚሮም ኣለው ኣቶ ልደቱ ኣያሌው ናይ ሃገረ ኢትዮጵያ ቀንዲ ጸላኢ ኣቶ ኢሳያስ ኣፈወርቂ እዩ ዶክተር ኣብይ ካብ ኢሳያስ እንታይ ዓይነት ትምህርቲ እዩ ክምሃር ዝደሊ ክፈልጥ ኣይክእልኒ ንዓይ ካብ ኣስመራ መቐለ ትቐርበኒ ካብ ኣስመራ ኣምቦ ትቐርበኒ ካብ ኢሳያስ ኣፈወርቂ ከዓ ዶክተር ደብረ ጽዮን እዩ ሓወይ ስለዚ ምስኡ ክላዘብ እዩ ዝቐለኒ ክብል ብነድሪ ተዛሪቡ ነቶም ስለምንታይ ኣብ ጉዳይ ምርጫ ምስ ጀዋር መሓመድን ካልኦት ናይ ተቃወሞ ሓይልታትን ዘቲኻ ኢሎም ዝተቃወምዎ ከዓ ንሶም እዮም ደቂ ሃገረይ ምስኦም ኮይኑ እየ ንኢትዮጵያ ብፖለቲካ ክመርሕ ክብል መልሲ ሂብሎም ኣሎ ብዘይካዚ ኣቶ ልደቱን ጀዋር መሓመድን ድሕሪ መስከረም 30 ብናይ ኢትዮጵያ ቆጻጽራ ምዃኑ እዩ ነዚ ሕጂ ኣብ ስልጣን ዘሎ ፓርቲ ኣፍልጦ ኣይክንህቦን ኢና ምክንያቱ ብሕገ መንግስቲ መሰረት ሕጋዊ መንግስቲ ክኸውን ስለ ዘይክእል ኢሎም ኣለው ብኻልእ ወገን ክልል ትግራይ እቲ ምርጫ ብሃገር ደረጃ ኣብ መዓልቱ ክግበር እንተዘይክኢሉ እቲ ምርጫ ብክልል ደረጃ ኣብ ትግራይ ክትግበር ምዃኑ ፈፃሚ ኣካል ሕወሓት ተሰማሚዑ ወፂ ኣሎ እዚ ኩሉ ብዝተባህለ ግን ዶክተር ኣብይ ኣሕመድ ምፍርራሕ ዝተሓወሶ ሓያል መልእኽቲ ዘለዎ መደረ ኣስሚዑ ኣሎ ዶክተር ኣብይ እቲ ንሱ ዝመርሖ መንግስቲ ቅድሚዚ ለበዳዊ ሕማም መምፅኡ ንምርጫ ተዳልዩ ከም ዝነበረ ይኹን እምበር ኣብዚ ሕጂ እዋን እቲ ምርጫ ክሳብ ሕማም ኮሮና ዝጠፍእ ክግበር ከም ዘይኮነ ክውስን ከም ዝተገደደ ገሊጹ እዚ ከዓ በቲ ንምርጫ ዘዳልወና ቦርድ ዝጸደቐ ነገር ስለ ዝኾነ ሕጋዊ እዩ ኢሉ ዶክተር ኣብይ ነቲ ኣቶ ልደቱ ኣያሌውን ጀዋር መሓመድን ድሕሪ መስከረም ፖሊስ ይኹን ፈደራላዊ ወተሃደራት ንብልፅግና ፓርቲ ተኣዘዝቲ ክኾኑ ኣይክእሉን እዮም ክብሉ ንዝሃብዎ መልእኽቲ ብቁጥዐ መልሲ ሂብሉ ኣሎ እቲ ዶክተር ኣብይ ዝሃቦ መልሲ ብልፅግና ፓርቲ ሕጋዊ መንግስቲ እዩ ንሱ እዩ ባጀት ዝስልዕን ውዕላት ዝፍርምን ብዘይካዚ ብልፅግና ዓርሞሸሻዊ ፓርቲ ኮይኑ ኣዝዮም ብዙሓት ተኸተልቲ ዘለዎ ፓርቲ እዩ ስለዚ እዚ ተኸሲቱ ዘሎ ናይ ኮሮና ሕማም ክሳብ ዝጠፍእ ንኢትዮጵያ ብሕጋዊ መንገዲ ዝመርሓ ብልፅግና ፓርቲ ጥራሕ እዩ ክብል ኣስሚሩ ኣሎ ብዘይካዚ ብልፅግና ፓርቲ ካብቶም ኣብ ውሱን ቦታ ብውሕድ ቁፅሪ ጥራሕ ደጋፊ ዘለዎም ሓይልታት ንላዕሊ ዝዓበየ ውድብ ስለ ዝኾነ ንኢትዮጵያ ብብቕዓት እናመርሓ ይኸይድ ኣለዎ ክብል ዘለዎ ተፅዕኖ ተዛሪቡ ዶክተር ኣብይ ኣብ መወዳእታ እዚ ከምዚ ዝኣመሰለ ብኣቋራጭ ናብ ስልጣን ንምድያብ ዝካየድ ጉያ ጉያ ድሕሪ ሕጂ መንግስቲ ክፃወሮ ከም ዘይክእልን ኣድላይ እንተኮይኑ እውን ተሪር ስጉምቲ ክወስድ ተዳልዩ ከም ዘሎ ኣብ መግለፂኡ ሓቢሩ ኣቶ ልደቱ ኣያሌው ግን እዚ ምርጫ ከይተኻየደ መዓልቲ እንተሓሊፉ እቶም ዘለና ውድባት
مستحجي افسلطان زولو بلصقنا بارتي بحبار كوينا حدا ناي مستكاغر منغستي كنمسرت علنا زبر ايتوكو انتحلو دكتور ابيغن ازي بفصوم كاب حجا منغستي وصايو مرچخ يتغبره تصاوبعكا سلطان مكففال ايك علنيو كبل ودو غيرو استمرص منغستنا حلوه زيتمرص ودبات حويسو مستكاغر منغستي كمسرت كا بيناي حجا منغستاوي انقصيو فقد كوينو كبل باكرموت حتيت الله دكتور ابي احمد ابزي بلبداوي حمامن بنايزوبا بوليتيكاوي نوصن تخبيبنا له زلنا اوان مسكاغر منغستن مسرات مالت ني ايتوبيا حادغا ايو كبلون وسيخو غاليصو نزه كله دحر مزرزارو اب ايتوبيا بزي حق منغستاوي اكايدا ناب سلطان كمتي ازبل اكالنتلو زي داغم سغم تخن وسدينا مبالو اتقانا دارغا አብልዕል ገለገለ ውድባትን ክልላትን ኢትዮጵያ በግልጽ ኩናት ዘአወጀ ይመስል ክብሉ ነት ጉዳይ በቅርበት ከታተሉ ወገናት ይገልጹ ወልቀመላኺ ኢሳያስ አፈወርቂ ለዶክተር አቢ ግናይ ምክሪ ምክሩ ወክሁን አለው ወይሉ ዝገመተ ሐያል ፖለቲከኛ ለደቱ አያሌው ከአ አብልዕል ኢሳያስ አፈወርቂ ተሪር ተቃውሞኡ አስሚዕሎ አም ማህበረሰባዊ መራኸቢታት ኢትዮጵያውን አብዘን ዘሐለፈ ኸልተ መዓልታት እቱ ጉዳይ عزر عربي كوين الله حجي كونتات بوليتيكا ايتوبيا انفتو زطفو يمسل ايتوبيا بناي مرجان كورونا بدهوتات تقرقر الله حمام كورونا ابتهاجر بفلاي لو مقنه بزتعطاطه فقطري انا وسخه بممصو اب حزبي لعل شقلات فطير الله اب ايتوبيا لبداوي حمام كورونا فيروس نابه كل التميت ابيلو تصقع كنت هلوه مس بزحي قطر حزبي ايتوبيا زاميدكا اتحساسا بيكونن يخون انبار طباي فيروس كورونا بعصفي ان ترابحه اب حيدت معلتات اشحت سبات كلكف تخلو سلازلو اسكافيو ودبت عنا عالم مالت دبليو اتش او كم زغمت انتخيلو ايتوبيا كموداتا ورح جنبوت جميرو كساب ورح حمله ماليا زيبلو قصري ملكفتي كغاطما يخليو كبل يغمت ايتوبيا بزلوا دخنتن دخون قطبان نملو حزبا كتوشب عقما كم زي فقر الله أقدما قليت عني رأى هزبي إيتوبيا محبراوي النباب رؤو استجع أجعب بمخانون إتلا بدا بقليلو خلابع لعل تخول الله انبار أبزق تصلا أوارح إيتوبيان مرحتان حدا عبي بدهو أبك الميوم دويل الله نكورنان نمرجان مفتحن تزي ترخيبوهم بزح هزبي أبحادة قال له دكتور أبي أحمد نخونتات مرجان سلطانن عملكتو ابتزوت امغلاتي بزي حقي ناف سلطان ممتع كتبل بزحات حصانات عديتاتن سلامه وحزبن قداي كخون يبلون كبل اتحساسي بلا اتقدم قله معلتات ناب ايتوبيا زغشه عم عمرو ملو مرجاري زي فلت والقملاخي سياس جن ابز زعبا لدكتور ابي انت عينت مخري كم زهابو مغمات بر بجبط مفلات ايكالن بجكا بلصقنا بارتي كالوت ابناي تقاومو بوتا تقميط امزلو ودبات ايتوبيا جن بايسياس حقوسات كمزي كونو بمرت غلي صميم اذا خامز ز امسله اتحساسباتات دحرتي اب ايتوبيا مزيوس تبهله لوطي نفلما اواني زقات امزلو كم مغلطي دكتور ابي احمد كنردو انخل نغر جن حدا نغر الله بلصقنا بارتي اب قرانا منغدي اتيلو نتي اب قدمي زلو ابي بده كسغرون تزيكي الو خا كساب علوا منغستون كغاطمو يخليو اتنايلو مقنس تخايده ركب كل التمرحته هاجراتكن بزعبا كورونان انبطان زيكونه بزعبا جوارن حوحاتن استخايده يمثل اتا ابي كرتشحن 10 شمنتن تودي استبهله صوتا جيم اوفر تبهيلا كونت نبرت كساب حجي ملي اس لزي تودئتكن مفصمتا اب كل التشحن 20 كتر مخانا قالتن تنت بوليتيكا يقمتو كابزوم عميدا وريدوم زلو حاديوم نتا جيم اوفر اتبل فردي تقليلو من وسدا حبيرنا كدريعينا كبرات خطاتلتي مستيات بيتنا سلست خطاتلكمنا عزينا نمسكن صباح بخالي اوانا وار استخن الرخبينا سلام نعاخدكم يخون مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال عليه الصحفات تنك أساس المثلتاتن كعدم محتساتن حيزا بذكار هاسك براب النتر على الوضع التغرب مدى بيان كوفوتي لساني من يوزا
አጽወኒ አይሰግድን አነ አብጣቆት መላኺ ቁጣው ከገና መስለይ ፍጥኝ